بهترین واژه در شروع کلام. نام حق باشدت به ذکر سلام، آن سلامی که اسم پاک خداست، پر انرژی دری به فضل او عطاست. سلام، سلام. خب، اینال بخیر موریم دیگه، ایکا موریم و در راه که در ترافیکا مورم، همی معمولا آدما همی رقم مونه که از راه خو آشغالی رم بیندازیم که چه رقم موشه دیگه. وای، بلیت میرم دید پکیت بسیار تاری بوده. Tack så mycket. گرفتیم. امیدوارم کلگیش باشه. اینه بخیره پوست آوردم، شما گوش کدین چی رقم آوردم. آلی واز منیم که چی چی ما بلده زیبا جان سفارش دیدم، بلده پارتی شی. سی کنیم. دیگه که میدان زنم. اینه بخیره یک دانه اینزی سفارش دیدم، ای کلان است، اینجا نوشته است که قلب طلایی، رنگ طلایی رقم است و ایره از خاطر ازی گرفتم که این قد ازی یک کم ذره رنگ باشه، اینیم طلایی رنگ است تقریبا. البته یک کم ذره طلایی رنگ زیاد تیز است، ولی ای هر دو یک رقم رنگ است، از خاطر گرفتم. دیگه چند دانه افغانه، فکر کنم 30 دانه افغانه گرفتم، 30 دانه افغانه گرفتم، 25 دانه، 10 دانه میه، 35 دانه، 35 دانه افغانه گرفتم. دیگه باز یک دانه از قلب گرفتم. دیگه یک دانه ازیش گرفتم که می‌تونیم باز زیبا جان کالا که استاد بود که اگر که بریش می‌کرد، باز می‌تونیم می‌زنیم بله سر شی. دیگه باز اینی رو گرفتم، این دبلی میز نشته میشه. این هم یک دیگه که چیز است که اگزامن، کالای اگزامن ده جان چی است، یعنی کالایی که فارغت شی و اینیم که است کلیه فارغت شی. تا کلیه فارغت شی خوب شمار موشه. خوب بود، کالچه شی کم خوب، از این که خوبتره که ما فکر می‌کردم، ما فکر کردم زیاد خوب شی نیه، خوب شی بود، کوالیتیش خوب بود، اوکی بود. اینیم که است پمپ چیز است، خانه قد پف نکنه، سردرد میشه. دیگه این که تویشه و ما باز جور منم بخیر، دیگه هم بلش ویدیو میگم. امروز ما باشیم، بازم زیبا جان جایش خالی. باز بخیر که ویدیوش گرفتم، باز زیبا میه، ما مستم، کلگیش بدش میشم. خب، اینی را ما بیشتر گرفتم، ویدیوش سر نمده، از خاطر کس نیت ما خودم. اینی را گرفتم، ایشی گرفتم، قلب سرخ و قلب طلایی بوده. این پمپ پخانه، این مثل کارتونیگه که چیز است اگزامن. دیگه این پخانه رو گرفتم، از خاطر چیزی طلایی هست. و این قلب گرفتم بلدش، این مخصوص زیبا. و این کولا را که کولا بسیار مهم است. مو از بار ازی کولا زیبا جان چقدر زحمت کشیده، خود زیبا بی‌خوابیار تیر کده، هر دوی مو همیشه یک دیگه خو کمک کدیم و زیادی سختیار تیر کدیم که زیبا جان درس خلاص شنه و که به خوشی و خیلی خوبیم تیر شده و زیبا جان ماشاءالله دختر بسیار لایق است و درس خوب بوده بلدش. در نظر ما بلدش خیلی آسان بود، درس خو پسندی گرفت بخیر، ولی بازم خلاص شد. ایت آسان بلدش خلاص شد، پسند. خب، به هر صورت خلاص میشه زبیر، خلاص میشه. بیننده یوتیوب زیبا زبی بودین. ببخشید که ویدیو ای رقم خلاص شد و مو کوشش موکنیم ویدیو خو ره یک جای نگاه کنیم. از پیش از ما زبی قطعی شی داد، ولی بازم سابسکرایب کنین، نظریات خو ره ده مو بلین و منتظر ویدیوی جدید ده 14 فبروری و روزای عاشقا که مو جشن می‌گیریم. سورپرایز از زبی ده مه، از مه ده زبی بشید. و دوباره تشکر، مواظب همدیگر بشین. فعلا خدا یار نگهدار.